تارىخچى، ئەدىب، شائىر ۋە پېشقەدەم تەرجىمان، كۆپ ئەسەرلەرنى قالدۇرغان قەشقەرلىك ئالىم مۇھەممەد قاسىم ئەمىن تۈركىستانى 13-نويابىر 93 يېشىدا ئالەمدىن ئۆتتى. مەككە مۇئەللا قەبرىستانلىقىغا دەپنە قىلىندى. مەرھۇم 1930-يىلى قەشقەردە تۇغۇلغان. باشلانغۇچ تەھسىلىنى قەشقەر ئالىملىرىدا ئوقۇغان. 1949-يىلى مەككىگە ھىجرەت قىلغان. فالاھ مەدرىسەسىدە ئوقۇغان ۋە ھەرەمدىكى دەرس ھەلقىلىرىدە ئۇزۇن مۇددەت ئىلىم ئالغان. بىر مۇددەت تىجارەت بىلەن شۇغۇللانغان. كېيىن جىددە رادىيوسى تۈركىستان بۆلۈمىدە ئىشلىگەن. ئەلبىلاد ۋە ئۇكاز گېزىتلىرىدە يازغۇچى بولغان. بىر ئۆمۈر شەرقىي تۈركىستان ئازادلىقى ئۈچۈن تىنىمسىز كۈرەش قىلغان. مەككىدىكى مەسفەلە مەھەللىسىگە جايلاشقان كۇتۇپخانىسى دوست-يارەنلىرىنىڭ ئۇچرىشىش ماكانى، ئەدىبلەر، ئالىملار ۋە زىيارەتچىلەرنىڭ سۆھبەت سورۇنى بولغان. مەرھۇم ئالىمىمىز قۇتادغۇ بىلىك، شەرقىي تۈركىستان تارىخى، ھونلارنىڭ قىسقىچە تارىخىنى ۋە باشقا ئەسەرلەرنى ئەرەبچىگە تەرجىمە قىلغان. 1500گە يېقىن تۈركىستانغا ئالاقىدار ئالىملارنىڭ تەرجىمىھالىنى توپلاپ بىر ئەرەبچە ئەسەر يازغان. يەنە شەرقىي تۈركىستاندىكى تائىپىلەرگە بۆلۈنگەن بەگلىكلەر دەپمۇ ئەسەر يازغان. جانابىي ئاللاھ ئالىمىمىزنىڭ ياتقان يېرىنى جەننەتلىك قىلغاي. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى تەسەۋۋۇر قىلغۇسىز زۇلۇملىرىدىن قېچىپ چىققان بىر قازاق ياش ئۇكرائىنا ھۆكۈمىتى تەرىپىدىن خىتايغا ئۆتكۈزۈلۈپ بېرىش خەۋپىگە دۇچ كەلگەن. شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا ناھىيەسى جىلىيۈزى يېزىسىدىن كەلگەن 23 ياشلىق قازاق ياش ئەرسىن ئەركىن ئالدىنقى ئايدا شەرقىي تۈركىستاندىن قېچىپ چىقىپ، قازاقىستان ئارقىلىق ئۇكرائىنا ۋە پولشاغا، ئاندىن گېرمانىيەگە بېرىپ سىياسىي پاناھلىق تىلىمەكچى بولغان. كۈتۈلمىگەن يەردىن ئۇ ئۇكرائىنادا قولغا ئېلىنىپ، چېگرا ساقچىخانىسىغا ئېلىپ كېتىلگەن. ئامېرىكا ئارىلاشقاندىن كېيىن، ئۇكرائىنا ھۆكۈمىتى ئۇنى چېگرادىن قوغلىماسلىققا ۋەدە بەرگەن. لېكىن ئۇكرائىنادا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان قازاق ياش قولغا ئېلىنىپ، 4 كۈندىن كېيىن سوتقا چىقىرىلغان ۋە خىتايغا قايتۇرۇلۇش قارارى چىقىرىلغان. ئىگىلىنىشىچە، قازاقىستان ئاتايۇرت كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ مەسئۇلى سېرىكجان ئۇكرائىنا دائىرىلىرى بىلەن ئالاقىلىشىپ، ئەرسىننىڭ قايتۇرۇلسا ھاياتىي خەۋپقە دۇچ كېلىدىغانلىقىنى ھەمدە ئۇكرائىنا ھۆكۈمىتىنىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ بېسىمىغا ئۇچرايدىغانلىقىنى ئېيتقان. نۆۋەتتە ئەرسىن ئەركىن پاناھلىق بېرىدىغان بىر دۆلەت تېپىش ئۈچۈن خەلقئارا جەمئىيەتنىڭ ياردىمىنى كۈتمەكتە. خوڭكوڭدىكى بىر قىسىم ئۆكتىچى پارلامېنت ئەزالىرىنىڭ سالاھىيىتى ئېلىپ تاشلانغاندىن كېيىن، ئەنگلىيە خىتاينىڭ لوندوندىكى باش ئەلچىسى ليۇ شياۋمىڭنى تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا چاقىردى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئېلان قىلغان يازما باياناتتا، خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا پارلامېنت ئەزاسى بولۇش ئۆلچىمىگە تۈزىتىش كىرگۈزگەندىن كېيىن، بىر قىسىم ئۆكتىچى پارلامېنت ئەزالىرىنىڭ سالاھىيىتىنىڭ بىكار قىلىنىشىنىڭ خىتاي-ئەنگلىيە بىرلەشمە خىتابنامىسىگە خىلاپ ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. خىتاينىڭ يېقىنقى ھەرىكەتلىرىنىڭ خوڭكوڭنىڭ ئالىي ئاپتونومىيەسى ۋە ئورتاق باياناتتىكى ھەق-ھوقۇقلىرىغا قىلغان ھۇجۇم ئىكەنلىكى تەكىتلەنگەن باياناتتا، خىتاينىڭ خەلقئارادىكى مەسئۇلىيەتلىرى ئادا قىلىشى كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكىدا 3-نويابىر ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمى ھەققىدە تالاش-تارتىشلار داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، سايلامدا ساختىلىق بارلىقىنى ئىلگىرى سۈرۈۋاتقان پىرېزىدېنت ترامپنى قوللايدىغان كىشىلەر پايتەخت ۋاشىنگتوندا نامايىش ئۆتكۈزدى. سەھەر ۋاقىتلىرىدىن باشلاپ شەھەرنىڭ نۇرغۇن جايلىرىدا تەڭ ھەرىكەت باشلىغان يۈز مىڭلىغان ترامپ تەرەپدارلىرى «ئامېرىكىنى قايتىدىن بۈيۈك قىلايلى» شوئارى ئاستىدا نامايىش ئۆتكۈزدى. ماشىنا ئەترىتى بىلەن نامايىشچىلار يىغىلغان ئەركىنلىك مەيدانىغا كەلگەن ترامپ نامايىشچىلارغا قول پۇلاڭلىتىپ رەھمەت ئېيتتى. نامايىشچىلار بۇ يەردە بايانات ئېلان قىلغاندىن كېيىن، دۆلەت مەجلىسىگە قاراپ يول ئالدى. ئامېرىكا ئالىي سوت مەھكىمىسىنىڭ ئالدىغا يىغىلغان باشقا بىر تۈركۈم نامايىشچى ترامپنى قوللاپ شوئار توۋلاپ، ئادىل ۋە مۇستەقىل سايلام ئۆتكۈزۈش چاقىرىقى قىلدى. 10-يانۋار قىرغىزىستاندا ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمىغا نامزات بولۇشنى ئىلتىماس قىلغان باش مىنىستىر كاپاروف خىزمىتىدىن ئىستېپا بەردى. 10-ئاينىڭ 5-كۈنى قىرغىزىستان پارلامېنتىغا كىرەلمىگەن پارتىيەلەر تەشكىللىگەن نامايىش زوراۋانلىققا ئايلانغاندىن كېيىن، قوللىغۇچىلىرى تەرىپىدىن 6-ئۆكتەبىر تۈرمىدىن قويۇپ بېرىلگەن كاپاروف شۇ كۈنى ۋاقىتلىق مىنىستىر دەپ ئېلان قىلىنغان. پىرېزىدېنت سورونباي خىزمىتىدىن ئىستېپا بەرگەندىن كېيىن، پارلامېنتنىڭ ئىشەنچ ئاۋازىغا ئېرىشكەن كاپاروف پىرېزىدېنتنىڭ ھوقۇقىنى ۋاقىتلىق ئۈستىگە ئالغان. يەنە بىر تەرەپتىن، 63 ئادەم 10-يانۋاردىكى سايلامغا نامزات بولۇش ئۈچۈن ئىلتىماس سۇنغان.